زخبركم زخبركم كلكم إرتروان عبيتين عشتو حات حوات كلهم كما كان لكم تبوكت كني تطبب على المرو تسفاك ثم زواب حالكم زلهم كما حاجركم ثم مسيكم زلهم أخمي مسيكم ثم كثر زلهم كأخمي وعلكم ثم أنا إلومي كزارة بدلية زلهم قال قال ننبيننا استاتيني مغنياتو ዝህሉ ኩነታት ሓደ ተላሃይቲ ኢትዮጵያውያን ናብ ኤርትራ ኣትዉ ስለ ዘለዉ ብዛዕባኦም ንእሽተ ክትንክፍደሊ ካልኣይ ተረኽቲ ኢትዮጵያውያን ዝህብዎ ዘለዉ ታሪክ እንታይ ከም ዝመስልን ንሕና ንህቦ ዘለና ግብረ መልሲ ከዓ እንታይ ከም ዝኾነ ነዚ ንሕና ንህቦ ዘለና ናይ ጀጋኑ ኤርትራውያን ታሪክ ድማ ቅሉላው ኣብ ገለ ስምዒታዊ ኣውራጃ ዘለዎም ቅሉላው ፈጢሩ ከም ዘሎ መሰዶ ዘለኦ መልእኽቲ ከዓ ስለዝበፅሓኒ ቁርብ መልሲ ክህብ ክፍትን እየ ማለት እዩ ስለዚ ቁርብ ሕውስውስ ዝበለዩ ምክንያቱ ኣብቲ ዝሓለፈ ግዜ ነጊረኩም ነረ ገለገለ ክትንክፍ ዝደረኽዎ ነገራት ነይሩ ግን ኣብዚኣ ናተኪረ ክዛረብ እየ ሕራይ እዞም ኪነታውያን ወይ ስነ ጥበባውያን ተባሂሎም ዝፍለጡ በዓል ሓመልማል ድያ ትበሃል ንሳቶም ሕጂ ናብ ኤርትራ ኣትውለውቲ እዚ መደብ እዚ ቅድም እዩ ነይሩ ተሰናኺሉ ይፀኒሑ ዓመቱ ዳርጋ ገይርቶም ተላሃይቲ ናይ ኤርትራ ዝበሃሉ እዞም መዳኸርቲ ከይዶም ነይሮም እዮም ናብ ኢትዮጵያ ተቐባልነት ኣይረኸቡ ርኢኹምኹም ጭልምልም ከም ዝነበረ ከዳኽሩ ኢሎም በዓል ዘማጅ ዝገብሩ ዝነበሩ ወላ ሓንቲ ሰብ ኣተወሎም ዝኣተው እንድሕር ኣለዉ ድማ እቶም ዕዱማት ጥራዮም ኣትዮም ነይሮም ሰብ ሕጂ ከምቲ ንሳቶም ተፀበይዎ ህዝቢ ኢትዮጵያ የገለ ክብሎም ዳፅበየን ዜሮ ሕጂ ካብዚ ተስፋ ዝቆረፁ እዮም ዝመስሉ ሕጂ ግን እቶም ተላሃይቲ ኢትዮጵያ ምዚ ሕጂ ኣጋጢሞም ዘሎ ቅሉላው እሞ ከዓ ናይ ኤርትራ ተስፋ ምቁራፅ ናይ ኤርትራ ኣብዪ ተስፋ ስለዝቆረፀ ሕጂ ምስ ኪንኪን ክብል ጀሚሩ ተላሃይቲ ሰዲዱ ኣሎ ኣብቲ ቅድም ዝበሃል ዝነበረቶም ተላሃይቲ ክመፁ ካልኦት እዮም ነሮም ሕጂ ዝመፁ ዘሎ ከዓ ካልኦት እዮም ኣብቲ ቅድም ዝበሃል ዝነበረ በዓል ኣስቴር ኣወቀ ክመፅያን ገልምልታት መን ዘይተባሃለ እዮ ሕጂ ግን በዓል ሓመልማል ገልመልታት ዝበሃል ሓመልማል ኣባተ ገልመልታት ገለ ዘለዋ ኣተራምሰው ክብሎ ኣፅያን ኣለዋ ኣተራምሰው ገላያን ኣምሰው ገለ እንዳላ ክደርፋ ኣይነ ህዝቢ ኤርትራ ጉራሕ ህዝቢ ኢትዮጵያ ጎሪሑ ብከምዚ ከምዘይቅሸሽ ኣርእዎም እዩ ነቶም መዳኸርቲ ናይ ኤርትራ ዝተላእኩ ህዝቢ ኤርትራ ኸ ግብረ መልስካ እንታይ ክኸውን እዩ ስለዚ ኣብ ኣስመራ ባፀእ ከረን ከርእዩ መደብ ኣለዎ ኣብቲ ዝግበር መደብ ህዝቢ ኤርትራ ናትካ ግብረ መልሲ ተራ ኣለዎ ንሕና ኤርትራውያን ኢና ብከምዚ ኣይንቅሸሽን ኢና ናህና ክብርን ናህና ወግዕን ኣለና ሕውነት ንደሊና ግን ኩሉ ምስ ተረጋገአ ጥራይና ሕውነትና ኣብ ቦትኡ ነምፅኹ ኢልካ ህዝቢ ኤርትራ መክት ንሕና ተላሃይቲ ኢትዮጵያ መፅኦም ኣብ ኤርትራ ክለሃዩ ክደርፉ ክስዕስዑ ኣይንፀልእን ኢና ንፖለቲካ ኣመንዝራነት እንድሕር ኮይኑ ግን ኣይንቕበሎን ኢና ስለዚ ህዝቢ ኤርትራ ብከምዚ ሽሕጣን ከምዘይትሸሓጥ ከተርእዮም ክትክእል ኣለካ ህዝቢ ኢትዮጵያ ነቲ እዞም ክልተ ኣመንዝራታት ዝገብሮ ዝነበሩ ምስሰዓም ግሒፍዎ እዩ ተላሃይቲ ያ ዳንኬራ ክግበር ከምቲ ጀሚሮ ዝነበረ ዳንኬራታት ዳንኬራ ተገይሩ ተላሃይቲ ናይ ኤርትራ መፅኦም ተባሂሉ ብቴሌቭዥናትን ብገደ መለታትን ህዝቢ ከዓ ሆጭ እንዳበለ ከምዚ ኣብ ስታድዮም ዝገብረሎም ሳዕስዒት ገለም ከምኡ መሲልዎም የለን 34 ሰብ ጥራይ መቃሳቶም ካዓ ዕዱማት ብፍላይ በዓል ባህርዳር ሞ ከዓ ወላ ወታደራት እዮም ድሓርስ መወደእታ ሰሪዕ ማምፅኦም ኣንትዮሞም ምክንያቱ ሰብ የለን እቶም ክስዕስዑ ዝወፁ ከዓ እቶም ዕድማት እዮም እቶም ኣመሓደርትን ገለመልታትን እቶም ዕድመ ነቲ ክስታይ ዝገበሩ ስለዚ ህዝቢ ኢትዮጵያ ናቲ ግብረ መልሲ ኣርእዩ እዩ ህዝቢ ኢትዮጵያ እዚ ዝግበር ዝነበረ ኮሸምሸም ናይ ብሓቂ ከምዘይኮነ ፈሊጡስ ከቲትዎ እንድሕር ኣብ ናይ ብሓቂ መፂና ግን እንድሕር ኣብ ናይ ብሓቂ መፂና ተላሃይቲ ኤርትራውያን ኣብ ኢትዮጵያ ከይዶም ክፅቀት ትኽእሉ ተላሃይቲ ኢትዮጵያውያን ኣብ ኤርትራ መፅኦም ክፅቀት ትኽእሉ እዚ
ناي إنديفيدوال مسالي ناي ولك سب مسالي إزيني بوليتيكاوي عمل درانة تباهي لزق برقن عقب كبل كخلالو هزبيرتا سلازي نحنا ناي وطا عدرفتي كد محجيكو وموتو نيرمي من ناي إتيبيا عدرفتي ديمي ناي شدان درفتي ديمي هزبيرتا مستزل لو سلطن بحلي ناي موزيكا مكتالن ناي مرئيت معزابن كفيلو أطول من يركوي بعل واردوكو بعل واردي أسمرا متشوم دريفهم كخودو بمجد كرن تكسلا خودو أب كرن كوت عقيتو ميمي أب أردت كوت عقيتو ميمي أب تسنى كوت عقيتو ميمي أكير أخ ما يتحلفن كنتو هيلو هزرزي هزبي أرتراس زلو فقري موتاتي نياتات محل لنا أوكي سلازي فقري ناي موزيكا لنا فقري موزيكا نياتات ورعين سأل أمنا جن ني علامة نخمزي عينت ناي شحتان علامة جن عين أبولونينا سلازي هزبي أرترا قبل ما السخاء خطر إيه أبسع السي كتهتاجها سلازي زياتهم ما تشيء ما اللو علامة اللوهم كم تيك المحجي تلهايتي ناي إثيوبيا بعل تلهم قزاو بعل محمد أحمد بوزن أشبك اللي ولا قيل بنتات كلا زلو زي كاسا قبرة حجوهم عالم كزاور كمت كله هزبي إرترا زخونا سب تقاومو قبر كم زلو توراديبو نتي ناتاتهم زم كونو حجو نزنايتي اتم كتم كونو خط كلا لكا حزب ارترا تاريخكا احدثو تاريخكا دغمو ابشن تعتمتن سمانياتا تات موداتا تلهايتينا ايتيوبيا زوم عبيت تلهايت زبحال بعد محمود احمد طلعو قس سجل من ذات كلو زلو كدرفو لاوروبا تلعيهم نيرو من بموزيكا غيرم نت حزب كراساسنو اب كم دي عينت كونوتات حزب ارترا تحرير تقاومو ياري نون ايتيوبيا وخوين قربا ايتيوبيا وخوين قربا تعديمي ኤርትራውያን ግን ኤርትራውያን ስለዝኾኑ ኤርትራውያን መሆናም ትራይዘ ኮነስ ነቲ ፖለቲካው ዓላማው አንኪኖም እየመ ስለዚህ ጠፊሽም እየመ ከምቲ ናይ ዲ ኤርትራውያን ሙዚቀኛታት ተጋደልቲ ይኹን ወላ በዓል የማነ ባሪያቶም አበይ ተልሃይት በዓል ዮንስ ኢብራሂም በዓል ካልኦት ዝነበሩ ህዝቢ ሆጭ ነው ስታይዝ ገብረሎም ዘረ ከምኡ እድላይ ረኸቡንቶም ናይ ኢትዮጵያ ምክንያቱ ንደርግ ዝድግፍ ኤርትራዊ የለን ንደርግ ዝድግፍ ነቶም ንደርግ ዘይድግፉ ኢትዮጵያውያን አውጋሳጉስካ ዜሮ ትሪፎም ካሳ ከበደ ጥራህ ይተሪፉ እዚ ሕጂሃ ሕጂሃ ተረኻ ህዝቢ ኤርትራ አውሽ ተዓድኻ ተረኻ ተጻዋት ይጥራህ ዝደሊ ስለዚ ለዛዓት ያ ሕጽር ዝበለ እዋናው ኹነታት ስለዝኾነ ክዛረበላ ከይተዛረብ ኩላ ኸሓልፍ ኣይደልን ስለዚ ህዝቢ ስመራ ህዝቢ ባጥዕ ህዝቢ ኸረን ተዳሎ ነዚ ነገር እዚ ከተምኩኖ ተዓጠቁ እቶም መዳኸርቲ ወይ ጦታት ናይ ተላሃይቲ ናይ ህግደፍ ቁርብ ላዓን ታሕትን ክብሉ ክፍትን የመ ከዳኸሩ ክፍትን የመ ዜሮ ክተርፍልዎ ሎሚ መርገፂኻ ተናፃፅረሉ ግዜ ከም ዝኾነ ከስምረልኩም ደል ማለት እዩ ካልእ ኣብዚ ግዜ እዚ ታሪክ ንዛረብ ኣለና ታሪክ ክንዛረብ ከለና ጀጋኑና ኤርትራ ጀጋኑ ኣፍያ እያ ኤርትራ ጀጋኑ ኣፍያ ጀጋኑ ስለዘፍረት ጀጋኑ ንሮማ ኣመ እዞም ጀጋኑ እዚኣቶም ድማ ሓሲሶም ኣይተርፉን እየመ ክዝኮሩ የመ ንዚ ንተእለም ክዝኮሩ የመ ንሶም እዮም ከዓ ነዚ ልኡላዊት ኤርትራ ክውን ገይሮማ ትሕቲ መሬት ስለዝሰፈሩ ሰብ ዝረስዖም ከይመስለኩም ስለዚ ኣብዚ ግዜ እዚ ናይ ደርጊ ዝነበሩ ሰበ ስልጣናት ኩሎም መፅሓፍቲ ፅሒፎም ኩሎም ከዓ ታሪክ ክትርኩ ቃለ መጠይቃት ገለ መልታት እንዳገብሩ ዓብዪ ጅግንነት ከም ትፈፀሙ ገይሮም ክዛረቡ ፍትኑ ኣለዉ ነቲ ናህና ከነኣእስዎ ምክንያቱ ኣብዛ ግዜ እዚኣ እቲ ዓብዪ ነዚ ናይ ኤርትራ መልሓቅ ዕላማ ስለ ዘለዎ እዚኣቶም ድማ እዞም ቅድም ኣብ ኤርትራ ዝተሳዕሩ ሰራዊት ንሳቶም ድማ ንሓድነት ኢትዮጵያ እዮም ተቃሊሶም ጀጋኑ ኢትዮጵያውያንም ንምባል ዝግበር ዘሎ ጎስጓስ እዩ ነዚ ከዓ ንሕና ከዓ ብታሪክና ገርና ነንኩኖ ኣለና ታሪክ በዓል ወዲ ፊላንሳ ታሪክ ናይ በዓል ከም ክንገልፅ ከለና ስቂልና ይኮና ንገልፅ ዘለና እቶም ቆጭቆጭ ዝብለኩም ዘሎ ቆጭቆጭ ይበልኩም ሕጂ ንሕና ግን ክንስዕር ኢና ኢትዮጵያውያን ድላይኩም ተርኹ ንሕና ከዓ ታሪክ ክቡር ታሪክ ኣለና ህዝቢ ኤርትራ ብታሪክካ ተዓበን ህዝቢ ኤርትራ ብታሪክካ ተዓበን እዚ ትመልእኽተይ ናተይ ብታሪክካ ተሓበን ስለዚ ነዚ ክንገልፅ ኢና ሕጂ ኣብዚ ግዜ እዚ
قرب نمجدي كقلت لكم زدلي نعبنا تحجي زي بزحات مهرات إتيب أوانون وي ناس ميدياتاتنا إتيب أون نستفعل اللي فتس أميتات كم حجي زنبرا عب إتيب أي قلت لوا قل لنا عنا تنكفرنا يو تنكفرنا سلزقونا كنزارب كنقدادينا تامالاتي حجي بتبوني بحما أصيز تنكفرنا نقرات سلزلو نحن هون ملسك قبرة ملسك نقبول لنا بنتي بقى وانتا انت بقى لتا قبرة ملسك نقبول لنا حجي نعبنات إتا بعال مارتا مبرحتو زجاوة يوان نفرتي نسا إرتراوان سلست إرتراوان سلز نبورو نايزوم سلست إرتراوان جاقانو درما أبتال فاريز توسوو كي تزارمنا لغن حل فايد اللي سلزي بدل لايكم ترقمو إرتراوان يمي توم أوراجا وين بدل لايكم توم حمام دل لكم مالتي توم أوراجا بعت أوراجا تعبيتكم دل لهم حمام كتنازو حتو دليز دل لهم نسخاتكم بدل لكم ترقموا تم إرتراوين جن إرتراوين مي نسوا أتغاخ في لهم مي سلزي أبتغي ذاتي شنك عدمتن سبعان كلتن مودة سبعان سلستن مجمريا أو تات كبابي تلي تغي ذي اللي كاك زكرا أيتين أنا عدي ساباني ري أبتغي ذاتي سا عدي ساباني ري زانا فاريس يا جويا خقات مخلو هجي إذا نفاريس نايز نفاريس جويا كدمو كالوت نفاريس جويا مزخدو لو هجي كابتن ميجن مريا نفاريت إرتراوين شو يمزو خدو يوهانس سبحاتو جون ذا براين موسيت سفا ميكائل لبساي تكي أمانيال يوهانس زوم أربعة تذي أتم نفاريت شو يم ليبيا أتيميمي كلم هجي بتذاقا قام تذاري بنا لينا كمي كم زي نفارتي يمشو أقول كابتن فولتو علالات أزن تينا نرنا أبين لو زوم سواتي أتم دما حدك بهواتي اللي قواتم سلازي بزعبا زي أمو تنكف قبل كفتني أبزي بديهرو نا EPRP حلفتي بعل برهان مسكال نفاري تشويو نا بعل ألجيريا خيدهم نرى أوكي إجي أب كم دي عينتنا متفاي كونتات انتو كونتات نا إيتيب أوانو ستاين دخواني خيد نرى مالتي تي حالو عن دات عاق خيد نرى كدمنا بعل مارتا مبراتو متأيقن نا يفستايا كاراتي غلا غلا سب زي تزارب قال زي بل قالوا خلنا نفتنا له نايف سايا كاراتي قد محجي تزاري بي اوكي فسايا كاراتي عبشان تعتم تسوسان تكعتن حانت نفاريج 707 نا ايتيب اجت تجوي ان باكستان علي بو ما نيرم نزيا باكستان كعلوا خلو بعلمان يم نيرم دحريلنا فسايا كاراتي على سيد عبدالله حسن امير حد خراب عيني روم بجابت قدل سلازي نبرك كذكروا اي كيد زوم سلاس زوم اربعه تزي اتم من نيرم زوم اربعه تزي اتم نتان فارت كچوي واخلو حجي قال يصلكم نكتب ملكم يا كچوي واخلو نزان فارت مجمريا اتي نع اتم زد البرت اش مان تاع الحساب بتم صرحتني تاع تكيرو ابتن فارت كم حليفهم صرحهم تكيرو سلازي ساتم كيدم كابتي ناين فاريت ستاوت اوت اوت بلن برتم معطاط عينير جانت كلاشي ساعات يلا بتم صراحتي نيات كيرا ات يا بقول له صراحتي نيات صابه بقول له قالوا هذا ديو ميتس احلف له ميتبرت تجي ساتم تسائلهم كوديامي تنغر شاب نفاريت مستسقل بما اتكتاتهم غيرهم كم كچوي وا نتا نفاريت اوكي زي نيرتي مدب سلازي ابزي مدب زي تم سلسته حدث تستقادل كيمه مالت كينا نميدا زي ورودو نميدان خوردو مستوم على الفلسطين قال ملتا تعليم وسيدهم نميدا خوردو تقريبهم زنو بريمي هجي نذيه ما بسرحيت نخصات فهم اسمان سال سابي فلسطين تعليم وهم نيرو او هيو مالتي مثل مسجينا بلاك سبتمبر قال ملتا تقل زبحلنا فلسطين ما نزقبرو قال قلت تمرتات وسيدهم مالتي زم حدث جاتهم كيو كتا فسايا كاراتي كن حدثاني نبرا فسايا كاراتي ابسوساتا ستسلف الجيب حيو كوماند سينيرو جيب ناي براتو مكرو زلوو مكرت وتهدر سلاز خوني نسونت يسرحيت كمرحو نسونت سرحيتنا كارتش خمد مرحو تغير مالاتي مانياتو نسي قديم تو مكرو زلوو كبرهاز متى نفولي تعليم دوما نسيري أخيدو تعليم ودي نمي داخل أدخلو نعبز السرحيت كتساتي في خطة بحيدو نسرحيت كمرحو تغير مالاتي سلازي اتانا فاريت تجويا ني كارتش عاليبا كاراتشي مالت باكستاني ابتي كاراتشي مس عالبت نتوم
መንገደኛታ ንኹሎም ኣውሪዶማ ንኹሎም ኣውሪዶማ እታ ነፋሪት ከም ተጨወየትን ዕላማ ከም ዘለዎ ዕላማ ሰወራ ኤርትራ ኤርትራ ኣብ በረኻ ትጋደል ከም ዘላ ጀባ ታሕሪር ኤሪትርያ ዝበሃል ገድሎ ከም ዘሎ ኣፍሊጦሞ ነቲ ህዝቢ ነቲ ህዝቢ ድማ ብሰላም ኣውሪዶም ኣፋንዮሞ ስለዚ እቲ ዕግርግራት ነይሩ እታ ኤርፖርት ገለምልታት እጂ በዓል እቶም ሰለስተ በዓል ዓል ሰይድ በዓል ሓሰን ኣሚር ገለ ዘለዉ ቡንባታት ሒዞም ነይሮም ገለ እንዳደርበዩ ወፁ ካራቺ ውፅኢታ ካላሽን ሒዝዋ ዘሎ እሱ ድሕሪት ዝተርፍ ወሪዱ ነታ ነፋሪት ቦምባ ገይረ የቃፅላ እታ ነፋሪት ኣብ ውሽጢ እታ ኤርፖርት ናይ ብካራቺ ባግባል ትብል ንሱ ኣብ ማእከል እቲ ኤርፖርት ካላሽን ንላዕሊ ጠራዕራዕ እንዳበለ ኣብቲ ኤርፖርት እዩ ዝድብል ደቢሉሉ ዓንዲሩሉ ካራቺ ነቲ ኤርፖርት ካላሽን ንላዕሊ ጠራዕራዕ እንዳበለ ምክንያቱ ኢትኩም ሃቡ ተባሂሎም እዮም ካብ መጀመርያ ነታ ነፋሪት ጨውዮም ኣቃፂሎም ኢዶም ክህቡ እዩ ነርቲ መደብ ከምታ መደቦም ድማ ነታ ነፋሪት ኣቃፂልዋ እዚኣቶም ቡንባታት ተኪሶም ሽዑ እታ ካላሽን ካራቺ ሒዝዋ ነይሩ ነታ ካላሽን ንላዕሊ ጠራዕራዕ እንዳበለ ይድብል ነይሩ እቶም ሰራዊት ገለመልታት ከይቦም ሒዞሞ ሕጂ ድሮ እዚታት እውን ተወዲቡሉ እዩ ዑስማን ሳልሳበሲ ኢትኩም ሃቡ ኢልዎ ኢትኩም ትህቡ ንሕና መገዲ ገርና ኣለና ትወፅሉ ተታሒዞም መገድታት ገለ ነይሩ ከመይ ገይሮም ከም ዘውፅዎም ተወዲቡ ስለዝነበረ ኣውፅኦሞ እዚኣ ነራ ናይ በዓል ፍሳሕ ካራች ቅድሚ ሕጂ ገሊፀ ነረ ፍሳሕ ካራች ረሲዐ የፈልጥኒ ኣብ 1973 ድማ ኣብ ከበሳ ምስተን ክልተ ሓይልታት መራሕ ጋንታ ኮይኑ ወፅኡ ኣብቲ ናይ ስኸር ኩናት ሓትሕት ይስዋእ ማለት እዩ 1973 ይሰሪፉ ተሰዊኡ 1973 ኣብ ኩናት ሓድሕድ ኣብ ሰኸር ተሰዊኡ ስለዚ ከይገለፅኮ ኣይሓለፍኩን ማለት እዩ ናብቲ ዳሕርዋይ ክስታይ ክመፀኩም ናይ በዓል ማርታ መብራህቱ እታ ነፋሪት ክትጭወን ከላ ሰለስተ ኤርትራውያን ነይሮም ሓደ ሓንቲ ማርታ መብራህቱ እያ ተምሃሪት ዩኒቨርስቲ ናይ ሕክምና ዝነበረት ካልኣይ ኣማኒኤል ዮሃንስ እዩ ንካልኣይ ግዜ ምስ በዓል ሙሴ ጨዊስ ንካልኣይ ግዜ ኣብቲ ስርሒ ዝተሳተፈ እዩ እቲ ሳልሳይ ድማ ዮሃንስ ፈቃዱ እዩ እዞም ሰለስተ እዚኣቶም ኤርትራውያን እ በጀካ እዞም ሰለስተ እዚኣቶም ሰለስተ ኢትዮጵያውያን ድማ ነይሮም እቲ ሓደ ዋልኝ መኮነን እዩ እቲ ሓደ ተስፋያ እዩ እቲ ሓንቲ ከዓ ታደለች ኪዳነ ትበሃል ነራ ስለዚ እቲ ስርሒት ክፍፀም ከሎ ሕጂ እዞም ኢትዮጵያውያን ነዚ ስርሒት እዚ ብዝተፈላለየ መልክዕ ነንበይኒ ገይሮም ክልፅዎ ኣለው ኣብቲ ንሳቶም ሕጂ ዝያዳ ኣክሰስ ክህልዎም ስለዝኽእል ካበይ ይረኽብዎ ኣለዎ እቲ ሓበሬታታት ንዓኦም ምልከት ምክንያቱ ልዕልኦም ኮይንካ ክዛረባይ ትኽእል ንኸገሊኦም ኣብታ ነፋሪት ዝነበሩ እዮም ዝዛረቡ ዘለዉ ስለዚ ምስቶም ኣብታ ነፋሪት ዝነበሩ ክትማጎታይ ትኽእልን ኢኻ ኣነ ግን ገለ ዝፈልጡ ሓበሬታታት ክዛረብ ክፍትን እየ እታ ስርሒት ብዓቢ ብመስዋእትናይ ኩሎም ብመስዋእትናይቶም ሓሙሽተ እያ ትፍፀም ትብትውዳእ እታደለች ኪዳነ ግን ተማሪኻ እያ ካብ ሽዑ ኣዲስ ኣበባ ስለዝነበርኩ ድማ ክፈልጥ እየ ሕጂ ናይ ኣማኒኤል ዮሃንስ እያ ክዛረብ ኣማኒኤል ዮሃንስ ኣብቲ ግዜ እቲ ሕጂ ዋላ ክገልፁ ከሎ መሓመድ ዑስማን መሓመድ ኢሎም ዝገልፅዎ ዘሎ ኣማኒኤል ዮሃንስ እዩ ሕጂ ክልተ ታሴራ እዩ ነይርዎ መሓመድ ዑስማን መሓመድ ሓንታ ናይ ኣምሓራ ነራቶ ሕራ ይትሓን እንዳትዛርብ ከልኩም ተዘኪራ ይኮ ክስታ ክገብረልኩም እየ ክዝክራ ይከኣልኩን ክልተ ተሴራ ነይርዎ ግን በታ መሓመድ ዑስማን መሓመድ እዩ ተሰቂሉ ነይሩ ምክንያቱ ንሱ ካብ ሜዳ ዝመፀ ስለዝኮነ ካብ ሜዳ ስለዝመፀ ምስቲ ናይ ጥሒሻ ኦርጋናዜሽን ካልእ ውደባታት ናይ ከተማ ኣዲስ ኣበባ ዝነበረ ክውድብ ኢሉ ምስ ከደ ኣብቲ ስራሕ ክተሓጋገዞም ምስ ሓተውት ወይ ኣማኒኤል ኣብዘይ መደቡ ኣትዩ ምስኣቶም ክተሓጋገዝ ክስተስርሒት ክፍፅሙዋ ዝኣቱ ማለት እዩ እታ ቦምባ ነታ ነፋሪ ዝደርበየለካ ኣማኒኤል እዩ ኩሎም ከማን ኣማኒኤል ከም ዝኮነ ዝዛረብሉሎ ግን ስም ቀይሮም ዝዛረቡ ስለዘለዉ ስም ከይዳናገረኩም እቲ መሓመድ ዑስማን መሓመድ ዝበሃል ዘሎ ኣማኒኤል ዮሃንስ እዩ ምክንያቱ ሽዑ እቶም ሰለስተ ሓሙሽኦም ምስ ሞቱ ታደለች ተታሒዛያ ኩሉ ግርግር ተፈጢሩ እዩ ኣዲስ ኣበባ ከምዝተወረ ምስ ክስታ ምስ መፀ ኩልና ነቲ ዜና ክንከታተል ላዕሊ ታሕቲ ና ንብል ነርና ካብተን ክልተ ሬድዮ ናይ ኢትዮጵያ ፈነወ ናይ ኢትዮጵያ ዝነበረ ኸማን እታ ብስራት ወንጌል ዝብሃ ንሳ ዝሓሸ ዜና ትህብ እቲ ኣሳምኖ ጎረወልቲ ዝበሃል ናይ ዜና ውሃቢ እሱ ዝሓሸ ክስታያት ነይርዎ
እቲ ፓይሎት ድማ ኣብ ውሽጢ ኣብ ልዓሊ ነፋሪት ምቅፃል ስለተኽሱ ስለዝተገብረ ኣንጨርጪሩ ብዙሕ ተፃሪፉ ይሽዑ እዚታት ነይሩ ድሕሪ 1974 እቲ ደርጊ ስልጣን ምስ መፀ እዚ ሓደ ስላሴ ምስ ወደቐ ታደለች ኪዳነ ተፈቲሓ እቲ ዘረባ ሽዑ ተዛሪባ ነይራ ምክንያቱ እታ ቡምባ ንማኒኤል ዝሃበቶ ንሳያ ሕጂ እውን ኩሎም ንሳያ ዝደግምዋ ዘሎ እቲ ዋሊ ሽጉጥ ነራ ትኸመላ ኣትያታ ሽጉጥ ጅብ ብዓይነት ናሬታት ትህብሉ ናቶም ጉዳይ ይኸውን ዋሊ ሽጉጥ ሒዙ ነሩ ከመላ ኣትያ ንደይ እታ ቡምባ ግን እቲ ምቕታል ምስ ተጀመረ እታ ቡምባ ኣማኒኤል ካብኣ እዩ ዝቕበላ ካብኣ ተቐቢሉ ድማ ኣብቲ ሽዑ ኣማኒኤል እታ ቡምባይ ድርብያ እዩ ስዋ እዩ ስለዚ እዚ ነርቲ ኩነታት ሕጂዞም ኣማኒኤል ተጋዳላይ ስለዝኾነ ቀባር የብሉን ማዘጋጃ ቤት ኣቀቢራቶ ኣዲስ ኣበባ ኣማኒኤል ዮሃንስ ምዃኑ ድማ ሽዑ ከምዚ ጋጢሙ ምስተባሃለ እቲ ዩኒቨርስቲ ኣዲስ ኣበባ ብምሉእ ተገምጢሉ ዋልኝ ውሩ እዩ ግምጢል ዝኸይዱ ክሪኦ ከሎ እዚ ኣቲ መሓመድ ዝብሎ ዘሎ ኣማኒኤል እንዲ ኣማኒኤል እንዲ ገለ እንዳለት ኩላ ሰብ ሕጂ ቢቢሲ ከዓ ሽዑ ፎርመር ሃጃክር ኣማኒኤል ዮሃንስ ኢሉ ገሊፅዎ እቲ ቄዲ ኣቐዲሙ ጭጨው እዩ ዝነበረ ንሕና ሰብዓን ሰለስተን ክስለፍ ከለና ድማ ንሕና ድሮ ንፈልጥ ነርና ኣዲስ ኣበባ ናይ ኣማኒኤል መስዋእቲ ንሕና ክስለፍ ክንመፅእ ከለና ሰብዓን ሰለስተን ኣብቲ ግዜቲ ንሜዳ መግለፂ ዋሃብ ነሩ ብዛዕባ ኣማኒኤል ዮሃንስ ኣማኒኤል ዮሃንስ ካብቲ ስርሒት ከም ዝተሰውአ ገለምታት ይግለፀሎም ነሩ ንተጋደልቲ ብኣኼባ ሕጂ ኣብቲ ቀብሪ ሽዑ ናይ ማርታ መብራህቱ ጓል ጀነራል ስለዝኮነት ጓል ጀነራል መብራህት እያ ኣብ ኣዲስ ኣበባ ተቐቢራ ቤት ትምህርትታት ናይ ኢትዮጵያ ብምሉእ ቀቢሩ ዋይ ናይ ኣዲስ ኣበባ ማለተይ ኣብ ዋልልኝ ኣብ ወሎ እዩ ተቐቢሩ ወሎ ክቅበር ከሎ ኣብ ወሎ ዓብ ዴሞንስትሬሽን ነይሩ ኣስመራ ዝነበርኩም ናይ ዮሃንስ ፍቓዱ ግን ኩልኩም ትዝክርዎ ኣስመራ ብናይ ዮሃንስ ፍቓዱ ዝጀመረ ኣድማ ናይ ተምሃሮ ዳርጋ ዓመት ቀፂል እዩ ድሕረና ዝነበረት ናይ 12 ክፍሊ ሲ ብዙሕ ምስንኻል ኣጋጢሙ ካብታ ናይ በዓል ዮሃንስ ፍቓዱ ጀሚርካ ምክንያቱ ኣብቲ ቀብሪ ናይ ዮሃንስ ፍቓዱ ኤርትራውያን ተምሃሮ ኤርትራውያን መንእሰያት ኣብ ኢዶም ፀሊም ኣሲሮም ኣብቲ ሰልፊ ኣትዮም እዮም እ ስለዚ እቲ ንዮሃንስ ፍቓዱ ዝሃብዎ ኣኽብሮት ልዑል እዩ ብዝኾነ ግን እዚኣቶም ብከምዚ ዓይነት ሓሊፎም ማለት እዩ ተሰሊፎም ነሮም እንተዝኾኑ ሕጂ እንተ ክንብል ከለና እንታይ እዩ ተሰሊፎም ነሮም እንተዝኾኑ ማርታ ዕጫ ልክዕ እተን ካልኦት ኣዋልት መጋጠማ ነይሩ ምክንያቱ ክትቃወምያ ነቲ ዘይቁኑዕ ኣገባብ ክትቃወምያ ምስተን ምሁራት ደቂ ኣንስትዮ ዝጠፍአ ድማ ምስን ክጠፊያ ዮሃንስ ፍቓዱን ኣማኒኤል ድማ ልክዕ ራብዓዮም ነቶም እቶም ሰለስተ ናይ 73 ንገስጋስ ምንቅስቃስ ብኡ ተሰዊሮም እንደመ ኣማኒኤል ዮሃንስ ካብ ምስዋሮ ዓይም ተረፎ ነይሩ ኣማኒኤል ዮሃንስ ሓዉ ንዘምህረት ዮሃንስ ኣብ ኣስመራ ዘሎ እዩ ዮሃንስ ፍቓዱ ድማ ዕጫ ናይቶም ምሁራት መጋጠሞ ነይሩ ምክንያቱ ሓደ በሊሕ መስተውዓሊ ምሁር እዩ ነይሩ ስለዚ እዚ መስልቲ ሕጂ ክገልፀልኩም ዘለዩ ዘለኹት ኢትዮጵያውያን ዝህቦ ዘለዉ መግለፂታት ኣብኡ ናይ ኤርትራውያን ዝትንክፍ ጉዳይ ስለዘሎ እቲ ታሪክ ድማ ታሪክ ናይ ኤርትራውያን ንክስለፉ ንክወፁ መደብ ስለዝነበሮም ሕጂ በዓል ዋልልኝ እውን ብሜዳ ኤርትራ ገይሮም ቃልሶም ምስ በዓል ኢፒኣር ክቅፅሉ ስለዝነበሮም ናባና ዮም ክመፁ ነይሩ መደቦም ናብ ሶር ኤርትራ ሕጂ ዋልልኝ መኮነን እዚ ኢትዮጵያዊ እዚ ኣብ ማእከል ኣዲስ ኣበባ ኣብቲ ናይ ተምሃሮ ዩኒቨርስቲ ኣዲስ ኣበባ ዓውሉ ዝዛረብ ዝነበረ ብዛዕባ ኤርትራ እዩ ምክንያቱ እዚ ናይ በዓል ከረን ናይ በዓል ዑና ምስ ኣጋጠመ ዋልልኝ መዲሩ እዩ እዚ ግፍ እዚ ህዝቢ ኤርትራ ብረት ኣልዒሉ ክጋደል መሰሉ እዩ ሙሉእ ኢትዮጵያዊ ድማ ክድግፎ ኣለዉ እዩ ዝዛረብ ነይሩ ምክንያቱ ከምዚ ዓይነት ጭፍጨፋ እንድሕሪ ኮይኑ ህዝቢ ኤርትራ ብረቱ ከልዕል መሰሉ እዩ ገለሉ ዝዛረብ ነይሩ ኣብ ተምሃሮ እውን ብዙሕ ፅልዋ ክገብር ፍትን ነይሩ ማለት እዩ ሕራይ ካልእ ባዕልካትኩም ክትከታተልዎ ዘለኩም ገለገለ ናይ ገለ ምሁራት ኢትዮጵያውያን ብዛዕባ በዓል ኣብ ብርለ ትንታኒ ክህቡ ከለዉ ሕጂ ንድሕር ትሰምዑ ኮይንኩም ብቀዳማይ እንታይ ኢለኩም ነረ ናይ በዓል ተስፉ ኪዳነ ናይ በዓል ጴጥሮስ ሰሎሙን ገለ መምታት ከመይ ኢሎም ብሶማል ገይሮም ከም ዝወፁ እንታይ ሽግር ከም ዘጋጠሞም
زم إثيب أيوان يتنتموا له حجي مهنياتو مساعتهم استأسروا إثيب أيوان سلز نور أو صمال سكي كرب تنكف قبل الكمة بعلاقاتكم كا تخطاتكم كستخد كبوه مهنياتو تصفو في داني انتا عينت مستوى علم باللي حنسب كم زنبري ولا نتوم إثيب أيوان نا إي بي آر بي مهورات بحالو مهورو يهو كم زنبري أبزي يقول صمالاتيو أبي بريلاي هرأي الحال قال أبدي تاريخ نحنا خنتنتن كلنا نزي تاريخ نمزن بع ولا بيقل حلفتنا ويانا زنبور نزي تاريخنا إرتران مني نمزن بع إرتراسي تقاقينا إنا عم البال زوتحو سبات هلو نزي أمون كنو كتومينا كتفلتو لكم كنو كتومينا مخنياتو أنا كمو القصب كن ولا تاريخ تقراوه تابي إرتران تسوي أمميه زي عين خودنا إرتوان ما أبي تبيع تسوي أمي نزي بس وقت سأزيكن كذا تقط مول عجي سلزي يتم إثيب أوان نزي كيدهم زارا وزلو قبر مر تخنيبهم قد نتيو مهنياتو أبلع على حلفتينا يتقرأي نيرو أبل مس صورة إرتوان تبوم تحبار نيرو حجي لهم يتقمت إلهم نتي زنبرة كاب صورة إرتوان أسمو أبي أبور كتو نعمو كيدهم كزارة وقتر أم كلها ملسية ديو إيو سلزي نحنا هنملس كلنا مش حادة خونو كوي عقزي كونسي نحنا تاريخ نتاي كم زخوني نحنا ممهران كم زخونا كنقلس كنقل لنا ويتات صورة أرترا حد عابي ممهر كم زنبري كنقل صخن كنقل لنا هراي أبي بريلا زبهال حدا كابتن مسانا تكاديل الزنبرة ذهبوا مجلس تطلب زعبا بعل بيتروس سلوم زعبا تسوقيدانة وزته زعبوا مصرهم تبوي كده ليه ترى مسانا تن وادك إلا بلاتشوال تعال أبتي مودة تستحقوا لكم كفتني حجي تمالي قن قال السبات سكفات هاليوم قال سب كمزيلو بزعبا خا حاسوت دابلي زي خا بحنت فيسكيا دك حماسين كانوا تصو منا وزت وزت دابلي زارة بالو قال من تاتي لهم لينك سيدي دوم لي نتي لينكون كريئة فتينة مالاتيو بحنت فيسكيا كتسعنا ينخلنا بحنت فيسكيا حجي دك حماسين مالات بتن تقرأين حرقين بتن أي تقرأي إرترا مالتي تزاي كون نحن حماسين أكل جزاي سرعي سحل دنكل نبهال سبات يكونن إذا شيت أراضي قدم حليفو قدم حليفو لومي كتبال عز دلخ باقوم بح أو راجع محبي بعتي كونن قدم حليفو إذا شيت أراضي أوكي إرتراوي إرتراوي إذا نقول تاريخ دما تاريخ إرتراوي بأو راجع ملك تي أميرة نبرس حجي خارج خدكم أو راجعوا أيكون أنتي قالتي إيرتراوين زم تروحهم زلنا تقالستي لومي أنت أقعد كنت تبذل الله تولد يب ولدك الهيلة وتقول أنا بورن جمع أبر كتو أنا بورن نسبي إيرترا فلت مندي أبي إيرترا كوت أبي أبر كتو زكبر أبيتي صور أنت مرحتي مني أنت أقعد كنت جاب لكم زلوا كنت جاب لكم زلوا فلت أنا أوكي جننت نادي اتم كابوت في تاريخ او شيخا قال من تاتكل من يبقود في تاريخ كدر بيو نزل عالم استقلسنا لينا نعيكو قد مش ديش تعمت دويلكم ليكم دوم حجه تزاربو زلكم دويلكم ليكم دويلكم لي ولا حسين انت قلت ناسي انت رئيس حساب زخونه بواغا تولد اي بايت حسونكم نغيروك ميشو بواغا تولد اي بايت حسونكم تولد اي من داتلم كاس نيجي أسنتك علنا حسوتي حجون حسوتي نفالت كاينة أوكي أبزي استحب أنا كرالو زم التاريخ زلفلف زلوا استحب أنا كرالو أوكي أنا لومي تمالي بقى تمالي أميدا تاريخ الزارب نورك سبيه مستم ملقا مستعين وركم أوكي حجي
ኣብዚ ዝተሓብአ ታሪኻት ኣሎ ኣረጋጊፅና ከይተዛረብና ከይፈለጥና ክንዛረብ ኣይደለና ኣረጋጊፅና ግን ፅባሕ ንግሆ ኣብዚ ታሪክ ዝዝረብ ዘሎ ክመፅእ ዝኽእል ሕቶታት ኣሎ ክመፅእ ዝኽእል ሕቶታት ኣሎ ዘይተረጋገፀ ነገር ድማ ኣይንዛረበሉን ኢና መስዋእቲ ናይ ዘርኢ ማርያም ወዲ ሸቃ ከመይ ኢሉ ተሰዊኡ ፅባሕ ንግሆ ክረጋገፅ እዩ መብራህቱ ወልዱ ምስ በዓልቲ ቤቱ ካብ ማኪና ፀሪፉ ተሰው እዩ ተባሂሉ ሓሶት እዩ ሓሶት እዩ ካብዞም ዝምድሩ ዘለዉ ሕጂ ድማ ትፈልጡ ኢኹም መብራህቲ ወልዱ ብባጫ ከዓ ኢኹም ትገልፅዎ መብራህቲ ወልዱ ገስካስ ሓረስታ እዩ ንመብራህቲ ወልዱ ስበከም ጌርኩም ከተላግፅሉ ኣንቱም ሎቃምፅ መብራህቲ ወልዱ ኮ ብጅግነት ዝተሰው እዩ ገስካሲ ሓረስታ ኢልኩም ከተላግፅሉ ክተባጭውሉ ኣይትፈልጥዎን ኹም መብራህቲ ወልዱ መብራህቲ ወልዱ ነዞም ካልኦት ክገልፀልኩም መብራህቲ ወልዱ መራሒ ሓይሊ ነሩ 97 ኣብቲ ዝነበረ ናይ ገስገስቲ ናይ ምሁራት ምንቅስቃስ ድማ ኢድ ኣለዎ ክሳብ ምስኣቶም ድማ ካብ ዝነበሮ ሓላፍነት ወሪዱ ኣብ ሓለዋ ሶራ ኣትዩ ኣብ ሓለዋ ሶራ ኣትዩ ክሳብ 99 ኣብ ሓለዋ ሶራ ነይሩ ድሕሪ 99 ኣውፂኦሞ ኣብ ክፍሊ ኢደ ስርሓት መዲቦሞ እዚ ሓደ ዝዛረብ ዘሎ ሕጂ ገስጋስ ሓረስታይ እንዳበለ ዘባጭ ዘሎ ምስኡ ነይሩ እዩ ኣብቲ ኢድ እንዳ ኢደ ስርሓት ተራሕባ ዝበሃል ሕጂ መብራህቲ ገብሩ ድሓር ኣብቲ ሙቓም በጠሎን 75 ኣብቲ ሓይልታት ትምደብ ማለት እዩ ሕጂ ኣዛዚ ናይታ በጠሎ ንኮይዱ ድማ ይምደብ እታ መደብ ኣብ ፈልሒት ዝበሃል ቦታ ካብሓወላዕ ከይበፅሕካ ሓንቲ ስንጭሮ ኣላ ነዚ ናይ ጥሩቅሩቅ ጎቦ ምስ ወዳእካ ኣብኣያታ ተኸሊ ትግበር ኣብኣያም ዝጠራነፉ ኣነ ከዓ ኣብታ ቦታ ንርአ ንመብራህቲ ወልዱ ረኪበ ሌላ ቅድም ኣይነበረንን ግን ክዛረቦ ፈቲነ ከእምኖውን ፈቲነ ሓስየ ንዕኡ ክስሊ ከምዘይኮንኩስ ከእምኖ ክኢለ ዕሊለየ ድማ ምስ መብራህቲ ወልዱ መብራህቲ ወልዱ ኣነ ንሙሴ ክዒዳ ኣይኮንኩን ወፅአ እዩ ዝብል እዚኣ ድማ ንመብራህቲ ወልዱ ተቕትሎ ምክንያቱ መብራህቲ ወልዱ መራሕ በጠሎ ንኮይኑ ከም ፀሎም ዝኽእል ሳዕብየን ፈልጡ ነይሮም እመ ስለዚ መብራህቲ ወልዱ እዚ ናይ በጠሎኒ ቦታ ምስ ሃብዎ በጠሎኒ ሒዙቲ ምስ ተጠርነፈት ኣይሓከመን መርዓ ገይሩ ተመርዒኡ ካብ ማኪና ኣዝዲፎሞ ካብ ማኪና ፀዲፉ ሰበይቱ ከዓ ሰንቢዳ ደድሕሩ ፀዲፋቶ ገለመልታት ክልቲኦም ሞይቶም ገለመልታት ተሂሉ ሽጣራኩም ተብሩ መብራህቲ ወሩ ተቀቲሉ እዩ ንበዓል መነይ ቀቲሎሞ ፅባሕ ክረጋገፅ እዩ እዞም ትሕሱ ዘለኹም ምናልባት ካልእ ዝረጋገፅ ፅባሕ ነገር ኣለዎ ንሕና ንሓመሉ ናይ በዓል ኣሸዓል ወዲ ዘርአ ወዲ ቤት መካ እዩ ነፍሶ ቀትሉ ኣትረከ ነፍሶ ቀትል ወት ዘርአ ንዚ ኩሉ ጅግንነት ነፍሶ ቀትል ወት ዘርአ ናይ ፍቅረ መስፍን ኣብ ማእከል ጉድጓድ ፀላ እዩ ተሰው እዩ ኣብ ማእከል ጉድጓድ ፀላ ኣብ ናቕፋ 1976 ተሰው እዩ ግን ብድሕሪት ከም ተወቃዩ ዝንገር ስለዚ እዚ እውን ዝፃረ ነገር ኣለዎ ስለዚ ብዙሕ ነገራት ኣሎ ፅባሕ ንጎ ከነፃርዮ ንደሊ ታሪክ ናይ በዓል ገዛኢ ሃብተ ክትሓብቅዎ ትደልዩ ገዛኢ ሃብተ ኣይከቀትልዎ ደልዮም ነይሮም እንደመ ስለዚ ዝሕባእ ነገር የለን ዘይንፈልጥ ከይመስለኩም ንፈልጥ ኢና ሕጂ እዚ ሎሚ መዲሩ ዝዛረብ ዘሎ ትማሊ ኣብዚ ሓፂር ግዜ 6 ዓመት ትገብር ተራኺብና ነርና ኢና ብዛዕባ እቲ ዝዛረቦን ዝፅሕፎን ዘሎ ቁርብ ጌጋታት ከም ዘለዎ ሓቢሩ እየ ነይረ ያቀኒለ ኢሉኒ ብፍላይ ብፍላይ ንዓብደላ ኣደም ዓብደላ ኣደም እዚ ሕጂ ወፂኡ ዘሎ ሓደ ኣባል ማእከላይ ሽማግለ ብደገ እዚ ናይ ዓፋር ምንቅስቃስ ገለ ዘሎ ዓብደላ ኣደም ንዕኡ ክወቅዕ ክብል ነዚ ዓብደላ ኣደም ብቀዳማይ ታሪኩ ዝገልፀልኩም ዝነበሩ ንዕኡ እዩ ክስታ ይገብር ነይሩ ይሓዋውሶም ምክንያቱ ኣይፈልጦምን እዩ ተጠንቀቂ ለዮ ምክንያቱ ትዛረቦ ዘለካ ንዓብደላ ኣደም እቲ ኣብ ከበሳ ከምዚገይሩ ከምዚገይሩ ትብሎ ዘለካ ዓብደላ ኣደም ካልእ እዩ ገለመልታት ስቱ ገለመልታት ገደገለ ኢሉ የቀኒ ኣለ ግን ኣይኣረሞን
حسوت تاريخ صباح كويت تخون فون خفلت الله مهنياتو ني جيغانو زودقو بحسوت تاريخ امزغب اسفيرو مولو شقط متحف اوكي دحر انت يالو وديو نعي انا زي عاشا غيركوني نخطفلتو تاريخ تحقاقيزنا نسرع نصحفو تبو يتبقسوكم قن متحقاز يدل تاريخ بحادة سباي تصحفني أبل كن يعني كم كيلي تحقاقيزنا تمالالينا مهنياتو جيغاتات كفتسام سلسغل عب تاريخ جيغاتات كا حدقين يعني إذا حدقين يعني مخان نفلطينا زي حتى تطلق أبتقونا سبك حتى تطليو ماني زي حتى تكن كن رأينا سبحنكو يعني زخونا السب تشالنج في جبريل زبل ندهر له زو على كوسلو زخونا يمساني كمتي نيو توم نو ادحانم تشالنج زكبر زخونا سب نعينسا تشالنج في كبريل زبل يمسا كمكتو يخيليه مخنيات مخلتا غير يرجع الزار بسبيه سلازي تحبي اسمه رابط حي انا بالسودان كيرت حبي اسم رابط حمتي ما تركز مرابط كوما ولا كغلو سبسي سب ابدي بهامات زحت الله زي لم تطق علم جننت مسيلو انت هاي لكم كم زلو تردو غلي ام سي تايب لكم زلو تردو سلازي غلي ام كنا شو خلو تابلو دهري بلوكو كوداش عدلو دي تمالت عجي دهري بلوكو كوداش عدلو دي عدي اللودي دهر بلوكو قداش تاي زربي اسي التاريخ كنزيل كاخت زارة دهر بلوكو كومو زبنو تسوات نيرون غالما نتاتي لهم زارو حاسو تقول وام يزي ناي دهر بلوكو قداش انتاي مالتي دهر بلوكو قداش زي زي سي دهر بحانت فيشكا مولا حماسين كان قصو اصو خيري بحانت فيشكا مولا حماسين كمزي ناي تعليم تي طب للم خلو بدد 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 لو كداون تون كيران زبن قصو كومو هنا كوين حماسة أسي عدي تبلز اللغة زاقر عدي نعي أوكي عدي مخانو كفل تأكاد اللي عدي أوكي عدي مخانو سلزيزي تمالي تمالي سراوي إريترا تنقاس عيسو باتي تنقاس عيسو حجي أمانغو ولدنكي القرى مريم አመንጎ ኢሳያስን አመንጎ ተሰራዊትን ኮይኑ አማግማ ከላይ ዳኛ ተመሪጹ ክስታይ ገብራሎ ገለ እዛ ሐሶት ሸቀጥ ይህትት ኮይ ይህትት ይህትት ስለዚህ ናይ ዘለፍለፍካ አይኮነን በአንት ፊስኪያ አንት እናህና ዝንዕቀት ንዕቀት ናይ ንዕቀት ንዕቀት በአንት ፊስኪያስ ሙላ ወራጅ ሐማሴን ከተሰ እና ኮይና ወራጅ ሐማሴን هنا كوين ايرتراوي انصار من يمكن تسو انصار من نغنتس كلنا كو بتصحنا ايتي تبلا زلها مسافي يقول متقع غوبو قال ما تاتي لنا كو تدراري باز الله سر ايت فورتني غنبر مسافي يقول متقع غوبو تباهيل سكول تواسيوي قال يوها كابي فليس نابي في ماتي تاريخ تمرت يدلي سلازي تمالي ازي لومي زارب زلو تمالي كدمي قال عمتات مالتي مس بريغادير جنرال تفست حيله ني بريغادير جنرال تفست حيله زليفو ديرو حجي زليفو سلاز نبره مودتا ارق خبر قال ملتات قال تحيلو مريم وريت نعي سخات حايش انت فست حيله قرب قرب الكا كم زكبر قال ملتات تولني حرا كان تعرقو قال انت حجي تا كم سفنو انا يفلتني አማስ ሚዲያ ግን ገለተ ዛሪ ሁሉ አንጻር ብርጋደር ጀነራል ተስተያየለ ስለዚህ ከተዓርቆ ሚለክስ ታይገብራኔ አኔ ሃይሽ ተባይለክስ ታኮይነ እጂ ጀነራል ተስተንታይ ዝብል ከምታ ቢአየር ዝፈነዋ ባአየር ገሉ ከምተካከይ ይግለጽ ስለዚህ ኮይኑ ስልካ ያረታ አቅፖሎኔል እትኻ አኔ ይቅረኩ ብለሉ ይቅረኩ ካቶ ይቅረታ ገለመንታት ገለ تمديس كات مسكين كين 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 تبلو ستاتي نيرنا اذا كو يتحقي انا يغرى خبل ليسي انا زخونه بكتي يغرى خبل لو قال لما تات كل خص حيله بريغادير جنرال خص حيله انت عايز كم تابع اير تفنوا باير غيره تحتت ابزي اي قبلني
توديا عرنا هم تاكم تزارب جناه فلز شلزي أبكم زي مشكين كن كن ممتاو كل تقديم حسابات اللي أوكي تعر دك إيه قال له دك قال له تغابير الزرف تاريخ كم زين لا ترى فلتو تتوكم زين أبلو تغابيرهم إذا تسكفوا تسكف أي تسكفوا أنا خنقول لكم إذا تاريخ تمام إن نزارة ول تاريخ سلزقنا نقول صينا زي ما حرد بساي ولا حلف حرف وما حرد بساي ودا عدي كوي ودا عدي كوي في الكذرة ما ودا عدي ودا قصفلتو قبل نيرون قبل ما جمر يعني تعب حال نيرم منكس غاس حرنة إبرة تواهيل من سوء قبل كاليس ما تسوي كنا منكس غاس حرنة تواهيل حركة يعني بحال ثم قبل بعد ما نيرم ما رحتهم كان فلتو منها بعل أو تيرو على أو بعل أو تيرو على أو عجات كمان قدام ما وجد زواحل تحت منيرم بدنا كلي عين متكم أنت عبل زبهال بيدرس عدم زم راح نبره مجمع مري أو عبل تدم سيسي بينه تقص تواهل كي تقص كلهم تماري خممة عبل أنت بدك عبل كل مز نبره تدم سيسي كلا جديد يا عبل قيمة تاريخ دمار زي اللي اختت دحر زم تاريخ نفلت إنا إلكم تنداي ذقونه ناتاتكم كل باب حبيكم تزاروا وزلكم صباح زتحت تحطوا تطلو أنا أنتم زخون ما تزما تمتاك كلس دلوة دهنا نسمعنا جن عولنا زي نزاروا ولو ولا كوماندو إرتوان ندبر زي تنفارد كأصله تبقيسهم بيتر الصلاة من أبقيسهم بزي ملاس أوعت فيهم كمين تهاجت موسك عجوريد أبز سلاز ساتفوت سواتي اللون ديمه كنا جيرم ديم تفيهم سلازي زتحب أمستيرات كم دولو نسوم علنا حجي عاولنا جن أي نزارة ولن وهنات مرة قاعد صدي بلو تصوير تعبي تقول سوق المال تكنا ك ك ك كقلع حدا معلتي كقلع ينا جيزي حتى تري سلازي أبتي سرحتنا فورتوز نمر اللي جيزي بعد دعلي مي بعد فورتو تقاطع تيرم لو أبنور جيزي نعو أما بالتو كوتشها نعو نس بس مرة ذل الله خرخ بكم الكاس تلفون جت كان سبعة دانا غير كم زيد ذل الله أير بورت تغبي بقول له خمسة خوين الله نعو كرخ بكم تلفون أتوم من زيات أتر قرب تيج أتركم كم ذل الله يفرط عندكم نحسو دار زي بالسبي أوكي سلزي نفلت أو بزحنا جرات كم ذل الله قرة أيسرحنيو قرة أيسرحنيو تعر نحنا نقول تأذلنا تاريخ إيرتراي تاريخ إيرتراويانيو تاريخنا أوراد جاي كونن مهنياتو نساتهم نأوراد جاي لهم سلزي واتو نإيرترا لهم سلزي واتو تاريخنا إيرتراي نانزارب نحنا خامس أتوم علنا نأوراد جاي كونن قد نهاجرنا ناو علنا أوكي سلزي إذا خمس خونة كقول تقولكم دللي زي حصوت تاريخ تزاريب كا نجيركم حصوت تاريخ كا أنصار إسياس كم تكون ولا حصوت تكون على الزبها نتاجد شنا نحسه إسياس قال عنده سكندي حق تاتي زلوا سلم تعب حصوت ناتو قال إعلام الله حصوت كنت ربكت الكلغة قال إعلام الله نزق عم مولت اللوا مولت قم زلوا خافلت يعني كي مولت اللوا حس يوم أبو حزب أكبر نتي تاريخنا حزب أكبر تلامن مكبر مولت اللوه تاريخ إسياس لزبالة شو نتوحات تقادل تحزب أكبر نتوحات يمي تقاديل يمي تعويتو يمي قن تيم فرنا يتعوت تجعوي سلزي تاينا أخستاكن قبر ندلي سلزي زعبايك تحاتون تحرد ليكم قن ولا أقول لكم تم حلف لفتو لزلقم كتحاتو لا يتقول ليكم بذا قطع مسي سقع جيب هو تالو تودي بسقع جيب هو تالو قصون عدي قالو ودي تبعي دي حدك زي ما هنياتو عبشان جاعت مسوا عن حمش تلسي حدك كابتهم تسلفوا بوليسيو ودي دادو قوي هجي بقوه نكاسو أسكن لنا أبعال حديدة مسوات احنا أفضل يكون عدو قصو عدو خاكو تيجي لما تاتك اللي لو استعجب برنا هجانا ببرخاب إبرنا مجمع مريان أصله تكوني
عدها منياتن عدات سيتي انتياتي انتي اندالك حت حت عدها كوتي قال من تحت قال لي ونقرنا مالتي هجي كيف لازم هالنيرو مرحيلنا كيرغيري نسحيو كوسن عد لو دي بو هجي بهوات الله تسبس مختص يا يدلني انتي لو عد لو دي كات حت انتي راه ابن توليد قال من تحت بزيا سقع لو مي سقع لو مي سحك الله كاب ابن توليد عد لو دي بلاك كاب ابن توليد كا قال من تحت دالي يسحى سلازي انت يا مالتي عد الله ودي خبها الكل انت يا مالتي نخلو بمعري زري مالتي زرتو ام دحر خاينو ابتي زنبر برتا وقالسي نعي نسخاس كمي كيركا كدهن كيركا كاب كل تسب حدا ابتاش عاي زري بيت مرت كادر اتازي تقوسن ديو كمي كيرم فتيحة ما قال لمن تاتيلو عويلو زبيدو شعو احمد كايسي عبد الله سؤال قسم مسكين يلو انا تعال عشر تقطن ورا بدوم قال من دات قال لي مسكين مسكين سلك حستايت قال لي او هو العاتي وقت ضرب بديرو ما تشعو قع زر انا لا تستفاين ورا من قال من دات قال لي رماي كستا كم زي قع محركه عينت ضرب فتينو جن تسمباده بينا هنا خلوت كلهم شيء يقومهم تم جماعتنا تي ما قد فوق سيكون يرى كلاي عشان جات من 78 تكعتب حقلي دموز بحال له ابو سمر على حقلي كل دنكل نسو نغس كم يرنن فتح مخا كم يجر كاس قالو متنبر على كبل بيتودد على مساي قوم يلو زار كله بيتودد كيركير سيو انت غير عليه واخا انت ذيك بركا انت ذيك بركا انت غير اسكين عكسك اذا قلنا سبت السر نورت كوكس انت بلت السر نيرين انت سي لزبرك انا ما ماكل اخيبا او الى ما اكل اخيبا رقيصه تخاتي امينه سلازي انا كون مي مي اخيبا سي ايراني سلازي سب نتي ناتي كل لك يفاتو اذا تكون انت حق تحصت زربون نوركم تقاليكم مهنياتو ديا ابتي تمرحنت مسحدمت بحد كينات اما كان اخيبا تزاريبه دحر نتم حدستي نبع الموسي سي اي اي سدد توميلهم قلت لهم ثلاث نور بعد سلم ولد مريم عزيزي وهاب زل مغلط حجي خاص سي اي اي لكم تزارب جميلكم قال من تاتي لب اخيبا عاوله تزارب حجي مهار شقا نيرو نتا اخيبا زكايت مهار شقا قدلت نيرو قدلت نيرو قدلت نيرو تايت قدلت تايت قدلت هادي ما يمر حنت قلب بديع أنا نعمون قوي حرشة كان عبق تعتقر دحر موردتها كسوق ده فنان ديني نانا ما دم دم تقول له هادي ما يا مريحنت موردتها حرشة كا هو هادي ما يعرف بزوم هذا بتمر راح يلي يمشوا أما أكلت أخيرا تمالي بعد الموسى حوات نامي بصوت نامي نجزي وقلت له نركب حجسي آيت ولو ما نخمي ده إذا بحال زلنا نسمع لنا جيجاي محرشة كا زاريه اجي محرشكا جيجا يمسوله بزوم كلهم حدستي انا جيجا يحسوت يوم مرهم دولو زولكم بملؤم سبيدو كما يقولكم كنتم من عنات ولنا قال لهم اجي بزحات يوم انصرت لهم ابدي مرحينا تهدم بزي سبات اسيركم كان تقولوا مكان انت تقول شو انا اسر كله محرشكا يلني نعي بزوم عبد محرشكا يتضارب كان قال متات كل محرشكا يلني شو عثمان حمد عمر كاسرني لو تجي كسر نسحل كوزدن استخبر كله محرشك عيدني حنت قال كذيك نقرك عيدني تقع جبل أنا خطر فك عيدني مغنيات ودباتي أنا أخاف صدك عيدلني تقع جترى بالني محرشك ورد عدن فاسي سلم تايم ساي زو زغلو فستاي جبر الله حنتي ودباتي خاك صدك عيدلني حنت تقع جترى بال تقع جن دحريلك أنا بعليك خطر فك يا خبزي تزي كونو كصدق عيدني أي تقع خوني ليه تحر إذا أنا حطهم برهز بالكايا قرب مش مش أنا حقوس أو راجنة كده من تحت الكاستيز جبر كايا تاني حطهم بره حطهم بره قبل ليدني بس عد ليدي تسوي إيش اللي هو بس عد سب تستجبر كنا هنا شين تعد سو أنا حمست أنا بس عد تسوي إيش اللي تخونه سوري كده من تحت قليل ليه بس عبا سوق زارا بعيد لني دهن زي خمس عين ترى قرب استجبر ترى يسخ حد التجاجر تقاقب انا اتطبق بالعلم اي تقاقب لي لمني ابي
اوكي سلازي انا تزارب كوسي يتامامون لي حجي انت زول نورك حق مخانو ابدك كله ابدا اخيواتو علو ابدقلو نزي حسد حسد حقي كزارب كله ما ابدقلو بزعبه تولد يا ابن زارب وزلنا ابدقلو كاين لعلي تولد يا بتفلطو كاين لعلي تولد يا تليفون دويلو زنغورنلو سلمتاي تورد يلوم زحته تولو انا كون كون بعلي وريده بعلاته ما وريده من انا اخي باي كابينيت راي تاع دبدا بالصحافات راي استاذ كبر كم زي كو غلمنتا تو ما نحرم صحن كوم يلو علل سي مال التحكيم نعنا كنت دبدا بياتني يبهلنا انا اخذرب كله تاع زبد مرحنت نعون كسب زي فتحته اي كابيني خمس بدا سات تاع دبدا بي خمس بنيره انا ابزي غبنزي اقمال غني يبون ساتونكا كمزي يرو مساعتن كاوغنا وريدنا يالنا يلمي ما وريدما ازي تاع تمثل سلازي توم بزعبا الزره بالو خمس خونا لو قد من تاع كده كده يسكو تسكو ندحرهم اي تسكفو انا تاريخ كغلصي ودي كل غزاي يكون ودي سمحار يكون ودي حماسي يكون ودي سرا يكون انا حقول يولت سلاز خونكو اي قد سنني حقول يا ازولت نعي كله بتصحنيو ويلوم ويلوم هجي حدا حطهم مدخرتنا ابز عنكيل زلو تولجي اب قال ما تي استايل حاجتهم ابتي تنقص اصل زنوركا غزيسي حوبوتات كارخيب كام دنيركا ابلو حوبو تبلو كم بعد شي اسكو هنا كو زرنا سفيع حرقنا سفيع بعد شي اس قبرتو كو يبلوم اوكي اسي هاد موتو زغب كما نايت قبرنيا تقاتلوت ندير زلا زغب زغب كما ناي فلطو ني من معناتو نحنا حرقنا سفيعو مسك كل الصحف هي تحرقنا كل عطاتي تقبرنا نعنا سلازي نحنا ارتراوان انا نحنا ارتراوان انا ابسحل تاريخ لنا ابا كل زاي تاريخ لنا اب حماسين تاريخ لنا اب بركه تاريخ لنا اب كل تاريخ لنا نحنا ارتراوان هنا ارتراوينا زوم جاكان دي اتوم دوما توم فلسي ارترايمي تغابيرو زترف تاريخ كم ذيلة كتفلتو عالكم اتوم باتي نايميدا حمام زنوبوركم لومي باتي تماليئكم وزنوبوركم تراي قريتو مقارتكم مازال اللهم حنقولكم احدسوه لومي اشكعلا ليلن لابتئيلن كانتي ياميدا نيسب ودي لعسر تعامشته ناكولك زايد يقولوا اميمي ناكلك زايد يا مجلع صرت حمشتي زيدك انت هنا نسمع بعل نايشن تعتم 73 ناي كسكست مهورات من كسخس ناكلك زايد نقول تقولنا بعل فرق محراي بعل تترقى بعل غير ما يدرس بعل كلهم دنقر بابا غير ما بحر قال لنا كلهم دنقول صوم لنا بعل رسوم بعل دبساي تكي قال لنا كلهم دنقول صوم لنا كاب كلن جمي اتي مريحناتك محبيو اوراج جنتي كله اوراج عمل كعكت فزتلي مهنياتو نغيله سبات باوراج حطالهم سلزدلي وجلا اثر تعمش اوراج وانت وحلم ناكل زي تايل اي كنت فلتهم كلهم تري وزلهم حقي ليستانا ساتم بحاضر ايوه كان كل اوراج له كل زي له حماسينا له سرايا له سنحيتا له سمهارا له كقول له بارك له دشيتيتا له كقول له داي ابدا واش تاثر تعمش تري قالن سيت موت عطينا له اصلا ما انكستانا له تاخذوا بالكم كما قالينا كل زي تخو سلازي محبي ايو انا بزعبا دروع خزاره كوينه وي بزعبا شريف خزاره تخوينه اكل زي سلاز خليكم كن زرب كنا متكل سلاز حاجه الزرب اوكي بزعبا زم قويه قالن لهم زلنا حجي بعلامات يوحنس وعلى قالن اكل زي سلاز خليكم كن زرب ولا ارتراوان جغان سلاز خونا تولدي ابو زاره ولا ندحرقيني مرحنات نيريو مرحنات مرحنته ولا ابتناي جهتب اخيراون ابو ممر دي ابو ممر نايتا ناي سمرت شماغل نيرو بتا سمرت قدما وغن كلا وغن سمر كوميتي وتي از نبرت نتي سمرت تكايد نبرت ابو ممر تولدي ابي نيرو كساب كومو زنبرو سرحات زكاي زنبر سبي لعل حلفن زنبرو بلعل توفاين سرح زنبرن سبي سلازي ياي ابتي ميدا كبرت ذني حجي ولا حجي كمان كون ذني اقول لا اثرت حمشته كبرت اليوم ولا كاب سكرين اتوقع من دم دهدف اسكم كاهم خسر حدا لكم حجي
አይቆምኒ ስለዚህ አይተሰከፉ ሁሉም ኤርትራውያን ምክንያቱ ንሰብ ከዛረ ኮሎ ድህረባይቱ ትራፍለጡ ድህረባይታ ኦኬ ድህረባይታ ፍለጡ ጅግነት ኤርትራውያን ድማ ጅግነት ኤርትራውያን እና በኤርትራይናል የኤርትራይናል ተጋዲልና ኩንት ኤርትራ ገርናና እቲ ዕላማና ግን አይተአወተን ይቃለሰሉ ካለና ሕጅ ክዕወት ኣነ ንነፍሰይ ክብል ፅጊለ ኣይኮንኩን ላዓንቲ ሓትን ዝብል ዘለኹ ወይ እዚ ክዛረብ ከለኹ ካብ ዩቱብ ገንዘብ ክረኽቡ ዶ ገለ ኣነ ሳንቲም ኣይረክብን እየ ኣብ ፌስቡክ እየ ዝርግሐልኩም ዘለኹ ዝደለየ ከዓ ኣብ ዩቱብ ከምድላዮም ዝርግሕዎ ኣለዉ ይዘርግሕዎ ንዓይ ኣነ ንህዝቢ ኤርትራ መልእኽቲ ከመሓላለፍ ጥራይ ዝደል ዘለኹ ምክንያቱ ንዓይ እቲ ክብሪ ንዓይ ኤርትራ ነፃ ክትወፅኢ ክብሪ ንዓይ መልእኽተይ ስርሒት ፎርቶ ስርሒት ፈንቅል ኢለ ክዛረብ ከለኹ እቲ መልእኽቲ ናብ ኤርትራ ክበፅሓላይ ስለዝደሊ ጥራይ ኦኬ ድላይ ሰብካ ብድላይ መገዲ ገይር የብፅሓዮ ምክንያቱ ኣብ ምስኦም ከም ዘለኹ ጎኖም ትርክታልበይ ምስ ትርክታልቦም ከም ዘላ ከረጋግፅ ጥራይ ዝደሊ ሳንቲም ኣይደልኒ ኣነ ሳንቲም ንዓይ ካብ ገንዘብ ክብሪ ኤርትራ ሕሸኒ ኤርትራ ክትዕወተለ የ ዝደሊ ፅባሕ ኤርትራ ክኣቱ ስለዝደሊ ዝስክፍክፍ ዝብለኒ ነገር ከዓ ስለዘየለ ኣብ ማእከል ኤርትራ ብክልተ እግረ ክርግፅ እየ ስለዚ ድሕሪ ሕጂ ኣነ ክነግረኩም ክቡራት ኤርትራውያን ክነግረኩም ድሕሪ ሕጂ ንከምዚኦም መልሲ ኣይሂብን እየ ዝተሰከፍኩም ሰባት ስለዘለኹም ክምልስ ስለዘለኒ እየ መሊሰ እምበር እዚኦም ወላ ጣራሕራሕራሕራ እንተበሉ ኣይምልሰሎምን እየ ድሕሪ ሕጂ ክፃረፉ ክእሉ እየመ ድላዮም ፃረፉ ናይ ፔትሮ ዶላር ሽያጥ ተባሂልና ኢና መንካዕ ተባሂልና ኢና ገለ ተባሂልና ኢና ገለ እንታይ ዘይተባሃልና ኩሉ ተባሂልና ግን ኩሉ ሓቂ ኣለዎ ሎሚ ከማን ነቶም ሓቂ ፅባሕ ክትዕወት እያ እንዳበሉ ዝሓለፉ እዚ ሓቂ እዚኣ ንነግረሎም ኣለና ኣብ ኣፍና ከምኡ ኢሎም እንዳተዛረቡ ዝሓለፉ እቲ ሓቂ ንነግረሎም ኣለና ብርሃና ኣፍሮ ኣበይ ዲ ዓዱ ኣቦን ኣዲንኮ ኣፀቢቃ እየ ዝፈልጡማ ነ ክረኽቦም ከለኹ ግን ብዛዕባ ብርሃን ኣፍሮ ክዕሎም ኣይክእል እ ምክንያቱ ክሕባእ ዘለዎ ነገራት ስለ ዘሎ ነቦ ኣቦይ ድበሳይ ኮ ንዓይ ኣቦይ እየመ ንፅሕቲ ኮ ንዓይ ኣደያ ኣቦን ኣዲዩን ምሳ እዮም ነይሮም ብኣኽብሮት ኢና ንኸይድ ከም ወለደይ ክኣኽቢሮ እየመ ምክንያቱ ዝግብኦም ክብሪ ስለዝኾኑ ከምኣቦ ብርሃን ኣፍሮ ክኖም ዘይኮኑስ ክብሪ ዝግብኦም ወለዱ ስለዝኾኑ ስለዚ ብዛዕባ ብርሃን ኣፍሮ ጣዕሚ ሕጂ ዓዱ ኣነ ይፈልጥኒ ጣዕሚ ጃሱስ ኣይኮነን ሰላይ ኣይኮነን ንገረለይ ስለዝበለኒ ንግረሉ ኣለኹ ቃል ብርሃን ኣፍሮ እየ ዝዛረብ ዘሎ ከዓነ ቃልቲ ብፀየ ቃልቲ መዋድቕተይ ቃልቲ ወዱ መትከለይ ስለዚ ዓፈርፈር ኣይቅፅልን እዩ ኣነ ክነግረኩም ታሪክ ተክሎ ሸሪፍ ብፍርቂ ሰዓት ታሪክ ወዲ ፍለንቲ ከብ ሓደ ሰዓት ትውዳ ድዩ ታሪክ ወዲ ደንቀል ሃይለ ብሓደ ሰዓት ትውዳ ድዩ ኦኬ ዘሪክ በዓል ተወልደ እዮ ብሓደ ሰዓት ጉዳእ ናይ በዓል ተወልደ እዮ ኣብ 8 ዓመት ቃልሲ እዮም ተሰዊኦም ዘለ ተሰዊሮም ዘለዉ 8 ዓመት ከብቲ በረካ ክርተት ኢሎም እዮም እየ ናይ 8 ዓመት ታሪክ ሲ ተንፈልጣ ኣቕምና በርኬና ኣነ ነግረኩም ኣለኹ ሓንቲ ካሚእቲ ዝኸውን ታሪክ ኣነ ተፈልጣ ነበርክት ኣለኹ ካልኦት ካ በርክቱ ድሓር ክትዛረቡ ንትሕርተሊኹም ሕጂ ኣነ እዞም ኢትዮጵያውያን ዝዛረብዎ ዘለዉ ብዛዕባ ሕጂ እዚ ጭውያን ፋሪት ገለምንታ ኣነ ብፅሞና እየ ዝከታተሉ ዝቅበለሎ ዘይቅበለሎ ምክንያቱ ናይ ታደለች ሰሚዐ እየ ንርአ ታደለች ደርጊ ምስ ፈትሕዋ ድሕሪ ሓደ ዓመት እያ ተቐቲላ ሳው ምስ ኢፒኣርፒ እያ ነራ ሕጂ ኣብቲ ናይ ኢፒኣርፒ ምንቅስቃሳት ድሕሪ ሓደ ዓመት ኣብ 74 ተፈትሓ 75 ሰው እያ ካብ ታደለች ትበሃል ግን ተፈትሐ እያ ምክንያቱ እቲ ሪቮሉሽን ተባሂሉ ሪቮሉሽናሪስ ተባሂሎም ከምዚ ኢላ ግሳይ ዝገበረት ተባሂላ ተፈትሐ እያ ምስ ተፈትሐት ድማ ካብኣ ብዙሕ ቃላት ወፂ እዩ ከመይ ከምዝነበረ ስለዚ ክትሰምዖ ከለካ ፅቡቅ እዩ ድሕሪ ክሪሳይዝ ትገብሮ ትነቕፎ ክስትያት ኣለካ እዝንዝን ኣይተዋሕጠለይ ትብል ዘይዋዓልካ እያ ስለዝኮንካ ኣይተዋሕጠለይ ትብል ምክንያቱ እሳቶም እውን ካብ ገለን ዝኣርበሎ ድሓር ንሓንቲ ፍፃሜ በበይና ዓይነት መግለፂ ሂቦም ዝገልፅዋ ንኩሉ ክትሰምዖ ከለካ ይፅቡቅ ስለዚ ታሪክና ንህብቱ ሞ ብፍላይ እቶም ስቅኢልኩም ዘለኹም እቶም ስቅኢልኩም ዘለኹም በዛ ኣጋጣሚ እዚ ደቦዋ ክሕልፈልኩም ኣነ ታትከኣለኒ ዝውዓልኳ ይንግር ኣለኹ ካልኦት ከዓ በብዓቕምኹም ግለፁ እዞም ዘይዋዓሉ ሕጂ እውን ዘይዋዓሉ ዝሕስቡ ዘለዉ
باي تخلقوا حسوت عاد ليناني بزعبا إسياس نزحر خوين إسياس ولا عالم فليتوي أوكي بزعبا ناي هيمن جهزة سبعة ومسالة بزي جهزة سبعة ومسالة إسياس عبيت فرد قرب على الله إلى عالم تزارب على سلوزيس دا غا حسيخان إسياس كستاخت قبر اللمو دا يزحسي خلو حسيخا خطف كسولت نعو تنفاس كتب تزيقينك إسياس دا بتز قبر زلو طري وخل مرتعطات لك بلو طري مرتعطات كيركا بحق خطقر وطقلخا بحق زقرب اللو جيزي عندها الترخيب سلوزي بحق نقرب اللو جيزي أمو نبصح باب بخلتا قرنا تطويلنا بحق نقربنا زوالكو كنبركمي زوالكو كله كنبركمي نايجالي امكا زي وعالكو كن بتاريخ زفلتو كنبركمي سلازي نزي لما عانتي من البات ابزيد اللي يقوتنا لو سيني لكم سمعكم كمسكنكم دالي اي تسوكفو تتاريخ كن كتصولينا مغنياتو تاريخ اياتاتكم تاريخ احواتكم تاريخ اديتاتكم سلازخونة كن كتصولينا بزا اقاتامي كزارة وزخوز دليل نيرم تدخونسي أنا حجي كن قفل زقبا أن نقر ندحرلو تاريخ دك أنسي خي زارة مدخاختو نيركم من تاريخ حمام بهادزي تاريخ دك أنسي زي مزرابنا جيغاين أنا خنقركم دك أنسي خي جغاني نبران تيني نايتين دقا جغان دك أنسي خي زي نزارة كم زخي تزارة من دخالكم تتنقف نسجبو نيرو مربعال عالكو بونو كودن كلمي سنترال كوميتي سلام تاعي تمرصاني لكم كو على كومبوني على كومبوني نيف اوفيسر زنبر بخنداي جغنوت زفل سبي اوكي غن توم شقاطو ني حاسوت مصحاف صحيفهم كشقطو زدليو مرال بات از تاريخ انا زارا وزلخو نتي ميزان نا مصحفهم كوغدلو سلازخ انا غن بي نعاهاتكم كوك عليكم كزارب زلخ بعلاخاتكم غن تاتن كيفنا لكم تزاروا لو مهنياتو كل سب تاريخ كجلص مسليو سلازي صحاتكم بزمو سلكم ولا حاسوت دراريكم قال من تاعت نشقات لكم صحيفكم على لهم تاريخنا ارتلاوان كن شقات بالله سلازي يكون انا خات حق زاربي ابزي لكم كتقحتو امتو باكم فكتم ديل فكتم حاسوت فكتم قال لا زعلنا وعلنا هنا انا سبك زارب كله كابي يمشي زاربكم زله فلتي حاجه حدا كزي اسنا زارب نيرو بالراديو كاب مزجب نايت قد لحنت ارترا 55 مصات كلمه منتات وعل اخي با 50 نيرو قال 50 تزاريب منتات تاو تاو رغبتي من تخم صحابه فلتي سمر هبتي تشوفوا كي كاب سمر هبتي مرخيبه ما سمر هبتي مرح عيد نيرو ابتش انت عتين سو انا حمشتن أمانغونا نامانغو تغاد لحرنتن نحسنا حساب في اللي بلدان يلوم مس دكتور إيه بستزارو بيامي كبا تاكستاي حكونتات أبنا آتوم مستقم تلات كلمتات هدي مامنا تغاد لحرنت كيل حجي سمر هابتنا يسوع عن كلتن تغاد علي حجي نسوقا لكع بتاع بعد سلومون زو زوري واز زوري با يزارب سلازي تي زبحال نبرا بمولو زبحال نبرا أميدا سلازقوني نسوم عوخ أسلاز نبرنا من كم تزارب فلت كابي امتي ما تقعد لحن مانياتو مش مت قلت مانياتو بعلتي هاي لو الدس لاسي مش مسؤول تاك تار ابدا ناي تاريخ ناي تولد يا بكلام نتات اتن ورقه قتي كاب انسياس جبو اي تاريمو ودي ودي وقال الزبال رامي بالله غيري بالله تن ورقات تا تنت نوت بوك كنت ورقاتي هرام يبلو قيل يبلو سمك تقص لا زيد لك ناي تقصني انا قلت ايه ما خطفلت انا ري ايه سلازي اتي نحصوت حصوت سياس غورو تقنا فلت ايه مخنياتو اب اجيب دا بوليس نيري ايه او اخا اتا دوكومنت كاري ايه من حبي واهم انا خاف فلتي كل كزارب كنا يدلني لا تطعم توصل واقف فلتي تو سكستاي سلازي نز خمزي ود خمزي تصني لكم سمعكم ودعمي مسكنكم انا التاريخ يقتلي دارجي اتحازوا لي ملسي اهبني ملسي اهبني كنت حقاقه زدلي كنت حقاقه زخيدي كرمن زدلي ابزين ابزين كي قاعد تاع لك هاك اللي قال لك رمن زدلي كم زحجينا ود فلان صات حارينا على زولكو تحل بابي على من تاع قال لهم كنت سبات دوي لهم نقر من حقاتهم بقى
أني قربا وانا تيستاي هجي تابوتا جنسا هذا كبابي سلازي كم زي تستات تليفون دويلكم أنا يسم جيجا غير كلها ورا دحر أبزي عويلة حز حن ساكو زارا كل غزي كاب أديسابا خمل كاب سمرابي كاب أديسابا خمس جيران كنت زميل قال من تات كاب أديسابا نفاري شو كاب سمرا نفاري شو هجي أبتك زارا كل خو منان بات جيجا تات ندم بب خو زارا محشني سلازي جل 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 ترى على زي أهم زي أجر كيا قال من تات تحريركمي كل رما خو إليه مهني أنا وان هجي تملي شخص مع جمر الله كاب قلت فازار أربعة جيجا تات قبل كم زول خوك فلت كيل الله نقال زفن زفن زو سقط النقلات كم زول سلازي نلوم تني لكم سمعكم بتعمي مسكنكم يا غني الله ناي تسوخي داني هذا كابتم لعلت مرتز نبرو هاي دفيا هراي أراكم جينا خد أوتوكم يبلكم على أبا تورام سكت أنا وني أراكم جينا تاريخ كنوكم نسعى نظام كينتاوي أنا إتيبيا نظام بحال خد أوتو زلو أورام سكت بزنا سترزي زك بلوم إزي قبرنا هنا نلومي سبعة أمسينا يا غني الله